SFA میڈیا سے SFA بنجائیں کمیٹی باسک درویش عزیز و نور احمد گرانیہ تربت گرامر اسکول پرنسپل آیاس کانے گما گیندو نیند کو تک SFA سروکا واتی ادارہ بنو کی مول مرادانی بابتا تربت گرامر اسکول پرنسپل آیاس کان سرپدی داتک وادی کے آیاس کانا SFA کر ساڑے تک او گشتک کہ میں زورین کوپک ارواد دا گوشما ام کوپگند SFA سروکان تربت گرامر اسکول منت کرتگند SFA اسکولنگ ڈپارٹمنٹ باسک ڈاکٹر فیصل بلوچ و اتفاق منا روز شناس بنت پرویز کہ آئیے پیت پوریا گیری کانت صوبہ روز دراہ گا پی سرکارا رو او مغربہ واتر کانت تربت گرامر اسکولا داخل کو ترو آئیے دعائیں وانگی ضرورت زورتگو داتگند کسانی روشناسے وانگ بنداتن SFA دا سالہ روشناسا وانینی تو ہائی دعائیں ضرورتاں سرجم کر پچاگر دے آدھے گے تنگ دستی چکانی وانی نگے ہاتھرا SFA شمی کمک کو ہمراہ داری راہ چارند تہی بارشت بازی تو جیل سازی